گرمی صفا ایویں دھوئیں کڈھ چھوڑے نے یار، حبس دا ماحول لڳا پیا، نہ ہوا ہے نہ کجھ ہے۔ اکثر یار منجھند دا صفا ایویں کر گھتدی ہے جو ڳالھ نہ پچھو۔ گرمی دے وچ دوستو احتیاط کیتا کرو، پاݨی گھنٹے گھنٹے دے وچ پیتا کرو۔ جیڑھی مہل تساں کوں اُنج نہ بھی لڳے نا، پاݨی لازمی ہے۔ اپݨیاں ننڈھڑیاں ننڈھڑیاں ٻالاں دا بھی خیال کرو تے ٻڈھڑیاں دا بھی خیال کرو، ماء پیو دا بھی خیال کرو، کیونکہ گرمی یار زیادی ݙسی پئن، اڄاں بھی آہدے پئن اے تھوڑی ہے، اڄاں زیادی آسی گرمی۔ اللہ معافی ݙیسی۔ جیڑھے معصوماں دا یار تساں کوں خاص خیال رکھݨا پوسی، کیونکہ یار اے گرمی ایݙی ہے نا، اللہ دی قسم دے صفا ماری ویندی ہے۔ اتنی گرمی میں تاں یار کݙاہیں کونی ݙٹھی، ول بھی آہدے پئن اڄاں زیادہ آسی، گرمی دا الرٹ ݙتا نے کہ مئی تے جون جولائی دے وچ ایویں گرمی ہوسی، حبس دا ماحول ہوسی۔ تاں دوستو تساں اپݨی تیاری کر چھوڑو، اینڈ پاݨی تساں گھنٹے گھنٹے کنوں بھی اڳے تقریباً تساں 12 کنوں 13 گلاس پیوݨے ݙینہہ دے وچ، کیونکہ پاݨی اپݨا جتنا پیسو اتنی صحت ہے، تے پاݨی گرمی کوں پرے کریندا ہے۔ تے تساں پاݨی لازمی پیتا یار۔ جانوراں تے پکھیاں دا بھی خیال کیتا کرو۔ تساں نے اگر چٹھ ہے تے چٹھ دے وچ تساں پاݨی بھی بھر سٹیندے وے، تے یار اوہ پیسن، تساں کوں وݙی دعا کریسن، کیونکہ اتنی یار گرمی لڳی پئی ہے۔ اگر جیں نے نلکا لڳا لے، ہودی بݨیا لے، تے اوہ اپݨی ہودی فل کرائی آوے، کیونکہ یار پاݨی پین، پکھی ہے، جانور تھی ڳیا، جیکو بھی جانور ہے پاݨی پین یار، پاݨی کن سوا کوئی بھی نہیں رہ سڳدا۔ خاص کر کیونکہ ہݨ گرمیاں ݙاڈھیاں لڳیاں پیاں ایندی وجہ کنوں، کیونکہ تساں پاݨی انہاں کوں یار ݙیندے کرو۔ تساݙی مہربانی تھیسی، کیونکہ ایہو یار چنڳا کم ہے۔ اللہ پاک والا ریگستان دے کیتے، اساں ریگستان دے وچ ٻیٹھے ہیں، ایں وجہ کنوں متاں تھی سڳدا ہے اساں نے زیادہ گرمی ہوئے۔ اگر سڄاں نے یا گرمی ہے تو دوستو کمنٹس کیتا کرو، ہک تاں یار گرمی پریشان کر چھوڑیا ہے۔ دوستو، ایہو تساں کوں پاور پلانٹ نظردا پیا ہوسی۔ تے یار، ہکڑے ایں پاور پلانٹ بھی اساݙی زندگی خراب کر چھوڑی ہے۔ نہ تاں یار ݙیکھو نا، ٻڈھڑے کوں بیماریاں چھوڑیندین، نہ تاں ننڈھڑیاں ٻالاں کوں بیماریاں چھوڑیندین۔ اے اتنی بدبو ݙیندا ہے نا، اللہ دی قسم دے، پتہ نہیں کیا ہے، کوئی پچھݨ والا کونی ہے۔ لیکن یار، انساناں دا تاں خیال کرن نا۔ جیکے نلکے ہن، اوہ بھی ہݨ کوڑے تھیندے ویندن، صرف ایں پاور پلانٹ دی وجہ کنوں۔ پاور پلانٹ دے کیتے یار، کہیں دیاں چھاتیاں لوہن، ننڈھے ننڈھے ٻال دیاں چھاتیاں لوہن تے کھنگ کنوں صفا ایویں بیماریاں یار پکھڑدیاں پیاں، صرف ایں پاور پلانٹ دی وجہ کنوں۔ اتنی یار بدبو ݙیندا نا، تساں کوں میں ݙسا نہیں مل سڳدا، لیکن اساݙے وستی والے ول بھی انہاں دے خلاف اٹھدے نہیں ہن۔ یار کوئی کون اٹھسی ایویں، اتنی یار بدبودار ہوݨے نال یار اے ننڈھے ننڈھے ٻالاں کوں یار دل دیاں بیماریاں تھی ڳیاں تے گردے فیل تھیندے ویندن، بیماریاں تے وٹھتالی وٹھتالن جݙاں دا ایہو پاور پلانٹ۔ دوستو، ہکڑی ڳالھ میں تساں کوں ݙساواں، یار پیسے والے دے لائے گرمی وغیرہ کجھ بھی کونی، اوندے لائے سردی بھی کانی، گرمی بھی کانی، صرف گرمی دے وچ کیویں پریشان تھیندا ہے غریب۔ یار ݙیکھو نا، پیسے والے کنے تھی ڳیا، اپݨا اے سی تھی ڳیا، یا ایئر کولر تھی ڳیا، یا فین تھی ڳیا، پکھا تھی ڳیا، اوہ چلیندا ہے۔ تے غریب کنے یار کجھ بھی کونی ہوندا۔ لیکن اوہ اللہ پاک غریب تے امیر ݙونہاں کوں ہک گݙ رکھی کھڑا ہے۔ اللہ پاک سڄاں کوں صحت مند کرے، آمین۔ دوستو، رات اساں نے آئی ہے اندھاری، تاں اے تساں ݙیکھ سڳدے ہو، سارے ہر شے ستا پیا ہے۔ تے رات یار اکھیں صفا اندھاری ایویں کر چھوڑیا نا، ڳالھ نہ پچھو۔ اتنی تیز اندھاری ہے تے ہݨے ہوا کونی ہے، رات ݙاڈھی ہوا آئی، مار گھتیس۔ یار میں آکھیا کہ دوستاں کوں ݙساں کہ گرمی ہݨے زیادہ ہے تے کجھ احتیاط کرن۔ تساں پاݨی زیادہ پیو تے اپݨے ننڈھیاں ڳلاں جیڑھے معصوم ٻالاں دا وی خاص خیال رکھو۔ تے جیکے ٻڈھڑے ٻڈھڑے ہن انہاں دی وی خاص خیال رکھو تساں۔ یار اتنی گرمی ہے زیادہ، اللہ معافی ݙیسی۔ تساں اپݨا خاص خیال رکھو۔ جانوراں تے پکھیاں دا وی خاص اچوں خاص خیال کیتا کرو۔ انہاں دا وی یار پاݨی دا بندوبست کیتا کرو۔ اگر تساں نے گھر وچ وے تو پٹوڑے پاݨی دے بھر تے تساں رکھ چھوڑو، پاݨی پیئن، عیش کرن یار، بے زبان ہن، دعا کریسن تساں کوں یار۔ ایں جہان وچ تساں کوں ثواب ملسی، اڳلے جہان وی ثواب ملسی۔ پکھی تے جانوراں دا تساں خاص خیال رکھنا۔ دوستو، کمنٹ یار تساں ٹھپ کون وے کریندے پئے، پتہ نہیں کیا ہے، میری ویڈیو تساں کوں وݨدی پئی ہے الائے نہ۔ اگر وݨے تاں یار تساں لائک کمنٹس لازمی کیتا کرو، اینڈ یوٹیوب تے ونڄ تے تساں سبسکرائب بھی مار گھنو، تساݙی مہربانی تھیسی۔ شکریہ دوستو، ہݨ ݙیو میکوں اجازت، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ فرینڈ وݨے تاں لائک فالو کر چھوڑو، نہ وݨے تاں کئی زبردستی کائنی ہے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔